فلا تعجبك أموالهم ولا أولادهم، إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا وتزهق أنفسهم وهم كافرون۔ نی ترا عجب ءِ تہا دور مدینت آیانی مال و آیانی چک و نماسگ، بے شک لوٹیت اللہ کہ پمشیا آیاں عذاب بدنت ماں دنیائے زندگیا و در بیاینت آیانی جان آیانی کفر کنگ ءِ حالتا۔ بزاں اے مال و دولت کہ منافقاں داتگ انت، اے پہ آیاں نعمت نہ انت، بلکیں عذاب انت۔ پمشا کہ چہ ہمے مالانی بازیں دوستی و محبتا آ چہ دینا دیر انت و چہ دینا دیر بیگ وت یک عذابے و چہ دینا اے دیری آخرتا آیاں دائمی عذابانی حقدار جوڑ کن۔ لہتیا اشی تفسیر ہمے بیان کتگ، منافق اے صدقہ و خیراتاں کہ وتی مسلمان ءِ پیش دارگ ءِ واسطہ کاراں و دینت، شما اشاں بزیرت، تاکہ دنیا ءِ تہا آیانی مال ہوں برواں، قبول بیگا و چونیا قبول نباں۔ گوشے آیانی اے مالانی پہ ہشک روگ آیانی واسطہ یک عذابے۔ تفسیر ابن کثیر۔